میرے عدل والے نبی کریم علی صلاتو سلام نے آخری خطبہ ارشاد فرمایا، میرے نبی نے فرمایا صحابہ انج پیا لگدا ہے جو میرا آخری ویلا آ گیا ہے، صحابہ انج پیا لگدا ہے جو جدائیاں دا ویلا آ گیا ہے، میرے عدل والے نبی نے فرمایا دنیا والے ہو جنہیں بدلہ لینا ہے جو میرے کولو لے لو، اگر میں کسی دا مال کھادا ہے اج میرا مال حاضر ہے، میرے نبی کریم علی صلوات و سلام بار بار فرمائی جا رہے نے، ان صحابہ روئی جا رہے نے روئی جا رہے نے، میرے نبی کریم علی صلوات و سلام بار بار فرما رہے نے ان اللہ یامرکم بالعدل والاحسان وإيتاء ذي القربى وينهى عن الفحشاء والمنكر والبغي يعدكم لعلكم تذكرون، میرے عدل والے نبی بار بار فرما رہے نے اگر کسی نے بدلہ لینا لے لو، اچانک صحابی اٹھ کے کھڑے ہو گئے، اج کتی کملی والے آ میں کدی بھی نہیں سی اٹھ کے کھڑا ہونا، کملی والے آ میں سوچیا کدھر حکم ادھورا نہ رہ جائے، کملی والے آ میں اپنے ادھارے پیسے واپس لینے نے، میرے کملی والے نے فرمایا میں تیرے کولو کدی ادھارے پیسے لے سن، عرض کیتی کملی والے آ ایک دن تواڈے دروازے دے اوتے ایک منگتا آیا، کملی والے آ تواڈے کول ظاہری طور تے پیسے نہیں سن، کملی والے آ تساں فرمایا سی اگر اینو کوئی پیسے دے دیو میں اینو واپس کر دیواں گا، کملی والے آ میں او پیسے لینے نے، میرے لجپال نبی نے فرمایا میرے عدل والے نبی نے فرمایا علی دے پیسے ادا کیتے جان، مولا علی نے او دے پیسے ادا کر دیتے، میرے مصطفیٰ کریم بار بار فرمائی جا رہے نے صحابہ جنہیں جنہیں بدلہ لینا لے لو، جنہیں جنہیں بدلہ لینا لے لو، صحابہ روئی جا رہے نے روئی جا رہے نے، اچانک ایک صحابی اٹھ کے کھڑے ہو گئے جنہ دا نا عکاشہ ہے، حضرت عکاشہ آندے نے کملی والے آ میں کدی بھی نہ اٹھ کے کھڑا ہوندا، کملی والے تیری زلفاں دے تو اپنے بچے وار دیواں، کملی والے میں بدلہ لینا ہے، میرے لجپال نبی نے فرمایا عکاشہ کیڑا بدلہ لینا ہے، عرض کیتی کملی والے آ فلاں جنگ دے اندر تسی صفاں سدیاں کروا رہے سو، کملی والے میں صف تو باہر کھڑا سا، کملی والے آ تسا مینوں نیزہ مار کے آکھیا عکاشہ صف دے اندر ہو جا، کملی والے تسا نیزہ ماریا مینوں بڑا درد ہویا، کملی والے آ میں او بدلہ لینا ہے، میرے لجپال نبی نے فرمایا عکاشہ یا بدلہ لے لے، حضرے اتے عکاشہ قریب آئے، حضرت عکاشہ آندے نے کملی والے آ جڑا نیزہ تسا مینوں ماریا سی میں اس نیزے دے نال بدلا لینا ہے، میرے کملی والے نے فرمایا علی او نیزہ منگوایا جائے، مولا علی نے حضرت سلمان فارسی نو بھیجے آو کہ جاؤ جا کے سیدہ دے کولو او نیزہ لے کے آیا جے، حضرت سلمان فارسی روندے روندے گے جا کے کہنے سیدہ او نیزہ دے آجے، کملی والے نیزہ منگ رہے نے سیدہ یان دیا نے بابا دی طبیعت بھی نہ سازے، جنگ دا موقع بھی نہیں نیزہ کی کرنا ہے، صحابی رسول رو کے کہنے نے سیدہ ایک صحابی نے اپنا بدلہ لینا ہے، ایک صحابی نے اپنا بدلہ لینا ہے، سیدہ نے نیزہ دیتا فرمایا پترہ حسن و حسین دوڑ کے جاؤ، صحابی نو اکھے آجے ایک دے بدلے سو سو مار لے پر ساڑے نانے نو کجنا کے آجے، ایدر حسن و حسین بھی ٹر پے جڑے ویلے حضرت
ਤੇ ਉਕਾਸ਼ਾ ਨੂੰ ਨਿਜ਼ਾ ਦਿੱਤਾ। ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਮੇਰੇ ਅਦਲ ਵਾਲੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਕਾਸ਼ਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ, ਉਕਾਸ਼ਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ। ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਅੱਗੇ ਬੜੇ, ਹਜ਼ਰਤ ਅਬੂ ਬਕਰ ਸਦੀਕ ਉੱਠ ਕੇ ਖੜੇ ਹੋ ਗਏ, ਅਰਜ਼ ਕੀਤੀ ਉਕਾਸ਼ਾ ਜਿਹਦੇ ਵਾਸਤੇ ਜਾਨਾਂ ਵਰਦਾ ਰਿਹਾ ਏ, ਅਜੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਬਦਲੇ ਪੈ ਲੈਣਾ ਏ, ਅਜੇ ਉਹਦੇ ਕੋਲੋਂ ਬਦਲਾ ਪਿਆ ਲੈਣਾ ਏ। ਮੇਰੇ ਅਦਲ ਵਾਲੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਬੂ ਬਕਰ ਬੈਠ ਜਾਓ, ਮੈਂ ਦੁਨੀਆ ਵਾਲਿਆਂ ਨੂੰ ਦੱਸਣਾ ਚਾਹਨਾ ਵਾਂ, ਮੈਂ ਅਦਲ ਵਾਲਾ ਨਬੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ, ਮੈਂ ਇਨਸਾਫ ਵਾਲਾ ਨਬੀ ਬਣ ਕੇ ਆਇਆ ਵਾਂ। ਮੇਰੇ ਅਦਲ ਵਾਲੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਅਗਰ ਕੋਈ ਬੱਕਰੀ ਦੂਸਰੀ ਬੱਕਰੀ ਨੂੰ ਸਿੰਘ ਮਾਰਦੀ ਏ, ਕੱਲ ਕਿਆਮਤ ਵਾਲੇ ਦਿਨ ਉਹਦਾ ਬਦਲਾ ਵੀ ਲੈ ਕੇ ਦਿੱਤਾ ਜਾਣਾ ਏ। ਮੇਰੇ ਨਬੀ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਕਾਸ਼ਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ, ਉਕਾਸ਼ਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ, ਉਕਾਸ਼ਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ। ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਅੱਗੇ ਬੜ ਰਹੇ ਨੇ, ਪੁੱਤਰ ਹਸਨ ਹੁਸੈਨ ਆ ਗਏ ਨੇ, ਕਹਿੰਦੇ ਨੇ ਸਾਹਬੀ ਰਸੂਲ ਨਾਨੇ ਨੂੰ ਨਾ ਮਾਰਿਆ ਜੇ, ਸਾਡੀ ਅੰਮੀ ਨੇ ਭੇਜਿਆ ਏ, ਇੱਕ ਦੇ ਬਦਲੇ ਸੌ ਸੌ ਮਾਰ ਲਓ, ਪਰ ਸਾਡੇ ਨਾਨੇ ਨੂੰ ਕੁਝ ਨਾ ਕਿਹਾ ਜੇ। ਨਾਨੇ ਦੀ ਤਬੀਅਤ ਬੜੀ ਨਸਾਜ਼ੇ, ਨਾਨੇ ਦੀ ਤਬੀਅਤ ਬੜੀ ਨਸਾਜ਼ੇ। ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਆਪਣੇ ਨਵਾਸੇ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਆਪਣੇ ਨਵਾਸੇ ਨੂੰ ਸੀਨੇ ਨਾਲ ਲਾਇਆ, ਫਰਮਾਇਆ ਉਕਾਸ਼ਾ ਆ ਬਦਲਾ ਲੈ ਲੈ। ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਅੱਗੇ ਬੜੇ, ਸਾਹਬਾ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ। ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਅੱਗੇ ਬੜੇ, ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਨੇ ਕਿਹਾ, ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜਿਹੜੇ ਵਕਤ ਤੁਸਾਂ ਮੈਨੂੰ ਨੇਜ਼ਾ ਮਾਰਿਆ ਸੀ, ਮੇਰੀ ਪੁਸ਼ਤ ਤੇ ਕਪੜਾ ਕੋਈ ਨਹੀਂ ਸੀ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ ਜ਼ਰਾ ਆਪਣੀ ਪੁਸ਼ਤ ਤੋਂ ਕਪੜਾ ਹਟਾਇਆ ਜੇ। ਸਾਹਬਾ ਰੋਈ ਜਾ ਰਹੇ ਨੇ, ਮੇਰੇ ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਆਪਣਾ ਕਪੜਾ ਹਟਾਇਆ, ਕਪੜਾ ਉਠਾਇਆ। ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਅੱਗੇ ਬੜੇ, ਨੇਜ਼ਾ ਜ਼ਮੀਨ ਤੇ ਸੱਟ ਦਿੱਤਾ, ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੂੰ ਜੱਫਾ ਮਾਰ ਲਿਆ। ਹਜ਼ਰਤ ਉਕਾਸ਼ਾ ਰੋਈ ਜਾ ਰਹੇ, ਰੋਈ ਜਾ ਰਹੇ, ਰੋਈ ਜਾ ਰਹੇ। ਕਮਲੀ ਵਾਲੇ ਨੇ ਫਰਮਾਇਆ, ਉਕਾਸ਼ਾ ਬਦਲਾ ਕਿਉਂ ਨਹੀਂ ਲੈਂਦਾ ਪਿਆ? ਅਰਜ਼ ਕੀਤੀ ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਕੌਣ ਉਹਨਾਂ ਵਾਂ ਬਦਲਾ ਲੈਣ ਵਾਲਾ? ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਕੌਣ ਉਹਨਾਂ ਬਦਲਾ ਲੈਣ ਵਾਲਾ? ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਤੁਹਾਡੀ ਜ਼ੁਲਫਾਂ ਦੀ ਕੁੰਡਲਾਂ ਉੱਤੋਂ ਆਪਣੇ ਪੁੱਤਰਾਂ ਨੂੰ ਵਾਰ ਦਿਆਂ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਤੁਹਾਡੀ ਗੱਲਾਂ ਤੋਂ ਲੱਗ ਰਿਹਾ ਸੀ ਜਿਵੇਂ ਤੁਹਾਡਾ ਆਖਰੀ ਵੇਲਾ ਆ ਗਿਆ ਏ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਸੁਣਿਆ ਸੀ ਜਿਹੜੀ ਚੀਜ਼, ਜਿਹੜੀ ਜਗ੍ਹਾ, ਜਿਹੜੀ ਚੀਜ਼ ਕਮਲੀ ਵਾਲੇ ਦੇ ਜਿਸਮ ਦੇ ਨਾਲ ਟੱਚ ਹੋ ਜਾਏ ਉਹਨੂੰ ਜਹਨਮ ਦੀ ਅੱਗ ਨਹੀਂ ਸਾੜਦੀ। ਕਮਲੀ ਵਾਲਿਆ, ਮੈਂ ਤੁਹਾਡੇ ਜਿਸਮ ਦੇ ਨਾਲ ਆਪਣਾ ਜਿਸਮ ਮਸ ਕਰਕੇ ਆਪਣੇ ਜੰਨਤ ਦੇ ਰਾਸਤੇ ਪਿਆ ਬਣਾਉਂਦਾ ਸਾਂ।